سر سهڻي داستان پهريون، درياهه ۽ نهرن ۾ تک آهي، پر جتي عشق آهي، تتي تک ۽ نرالي آهي. ايشور جا عاشق هميشه وحدت، هيڪڙائي، جي خيال ۾ مگن آهن. سهڻيء جيڪي ساهڙ ميهار جي صورت ۾ ڏٺو، سو اگر سندس ساهيڙيون ڏسن ها ته هو به گهڙا کڻي مهراڻ ۾ ڪاهي پون ها. اهڙي ڪا پريمڻ نه ٿي ڏسجي، جا ساهڙ جي صدقي ڪنن ۾ ڪاهي پوي. سهڻي سانجهيء جي ٻاگهه سهڻي درياء ۾ گهڙي ٿي پوي ۽ ائين پئي چوي ته پيريء جي قدمن ۾ سر قربان ٿيو ته ڇا ٿيو؟ سڪ وارين لاء ان لاء نه درياء ۾ ڪو خطرو آهي نه جهنگ ۾ ڪو ڊپ. جي خودي ڇڏي تورهه کي ترڪ ڪري مهراڻ ۾ گهڙيون، سي ڪنن ڪين روڪيون. سچن پريمين لاء تورهو ٻار آهي. سهڻي جرڪن ۽ پاڻيء جي خوفناڪ جانورن جي ور چڙهي به ساهڙ ميهار کي نٿي وساري. سچو طالب به سمورا وهم ۽ غم تياڳي حقيقي محبوب جي تلاش ۾ نڪري ٿو پوي ۽ سر جي پرواهه نه ڪري نيٺ وڃيو هن سان هڪ ٿئي. وهه تک واهوڙ تک، جت نيهون تک نرالي، جن کي عشق عميق جو خلوت خيالي، واريء سي والي، هينئڙو جن هٿ ڪيو. درياهه نديء جي وهڪ ۾ تک تيزي آهي، تک، تک يا تيزي آهي ۽ نهرن ۾ به تک آهي، پر جتي عشق آهي، تتي تک ئي نرالي آهي. جن کي انهي سمنڊ جو عشق آهي، سي ان هيڪلائيء جي خيال ۾ مگن آهن. هي ايشور! شل تون انهن کي واپس آڻين، جن منهنجو هردو پاڻ وٽ قابو ڪيو آهي. واهڙ وهن نوان، انا وهو اڳي ٿيو. گهر ويٺيون گهڻا ڪريون، سرتيون سن سوا. صورت جي جاهڙ جي، سا جي ڏٺي آء. هوند نه پليو مان، گهڙي سڀ گهڻا کڻي. پاڻيء جا نوان نوان وهوڪارا پيا وهن، پر تکي وهوڪ اڃا به اڳتي آهي. اي سکيون، اوهين گهرن ۾ ويٺيون ڪانڌن جي سهجي ناتي جا دم هڻو، جي اوهان ساهڙ ميهار جي صورت ڏٺي هجي ها ته جيڪر مون کي اصول نه روڪيو ها، پر پاڻ ئي گهڻا کڻي دريائن ۾ ڳڻي پئو ها.